کیاں پریشان ہو؟ کوئی نہیں، پریشانی بھی زندگی نا حصہ ہے۔ کیا پریشانی ہے؟ اساں ہی باؤ نا۔ کوئی پریشانی نہیں بس۔ شادی ہوئی گئی ہے؟ شادی کونی ہوئی۔ یہ اصل پریشانی ہے، شادی نہیں ہونی پئی۔ شادی ہوئی جائے تو رولا ہی ختم ہو جائے۔ واہ چاچا۔ میک اپ کرانے چاہے ہو؟ میں بندی ایک پارلر بھائی نے لیا ہے۔ پارلر سب ہے۔ یرا پارلر نا کم بہوں ہی چلانا۔ اساں نا شروع کر کے نا۔ میں آپو یہ جگہ تکنے تے آیا ہوں نا۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہیں جی کہ نئے ویڈیو کے اندر۔ اس ویلے میں آئی چکیا ہاں جی باہر روڈے پر۔ تے روڈ کیہڑی ہے؟ او ہے پرانی سیاخ روڈ۔ تے موٹر سائیکل اے کھلتا، ایسا موٹر سائیکل اچھنا تو سمجھو ہے ہوئی گیا ولاگ سٹارٹ۔ تے دھپ صحیح تپنی پئی ہے۔ تے اساں جیہڑے نکلتے ہیں تھوڑی دھپ ٹھڈی کری تے نکلتے ہیں۔ ادھر تے عوام اساں کو نظر اچھنی ہے، پر ادھروں جیہڑی عوام ہے نا جی، جائی رہی ہے ڈڈیال والی سائیڈ۔ اے مہاڑا چاچا جائی رہیا ہے، چاچا خالد۔ اے چاچا جائی رہیا ہے جامع پر۔ پرانی ورائٹی کڈی ہے چاچے، باقی نویں ورائٹی اساں تکنے آں، لوک ٹوئی رہے موٹر سائیکلاں پر سیمنٹاں نے تروڑے۔ اج کل رکشے آئے ہوئے، لوک بچت کرنے، ایک تروڑے واسطے ظاہر ہے رکشہ تاں بک تاں نہیں نہ ہونا ہے، اس واسطے پھر موٹر سائیکل ہی ٹھیک ہے۔ ظاہر ہے رکشہ بھی جیہڑا ہونا، او مین موٹر سائیکل ہی ہونا، تاں موٹر سائیکل پچھے ٹریلا بنی کے تو کیا بنی جانا؟ رکشہ۔ اے جیہڑی روڈ ہے جی، اے سیاخ روڈ ہے۔ سیاخ روڈ جیہڑی ہے جی، او مین روڈ ہے۔ مین روڈ ہے، او پرانیاں گڈیاں چلیاں تے نویاں گڈیاں چلیاں۔ اے جیہڑی گڈی گئی نا، اے سکھاں نے ویلے نی گڈی سی ہے۔ تے اے جا فی الحال صحیح سلامت چلی رہی ہے۔ باقی ہن ظاہر ہے موٹر سائیکل آئی گیا، تے موٹر سائیکل اساں بیساں تے جلساں زمان چوک۔ فی الحال میں پہنچی آیا سملوٹھے موڑے، سملوٹھے موڑے چ آیا، اساں اپنا جگری یار لبھیا۔ السلام علیکم۔ السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تس سناؤ؟ کدھر آئے ہو اج؟ میں کسن گراں آئے سے جی۔ خیر سی؟ عثمان صاحب ایسا جی اتھا جائے نے تے ماسٹر راشد کو ٹھنڈا خدمت کرسن۔ خدمت کرسن۔ تے میں اتھا آیا۔ چنتا نہیں ہو، جو ہو رہا ہے۔ لفٹ کرائی، اگر موٹر سائیکل میں جائی رہیا سا زمان چوک والے موڑ۔ موٹر سائیکل تو ماڑے کول تھیا نا جی۔ سو رکشے آ نا۔ موٹر سائیکل ہی تھیا۔ موٹر سائیکل بھی آیا۔ ہاں۔ خیر سی، بکنگ آئے سو کیا؟ پھرنے آئے تھے۔ پھرنے سے؟ ہاں۔ اتھا کہیں جایا پھرنے؟ عثمان آسا جاؤ جی، ماسٹر راشد ذرا خدمت کرسن، موقع دیسن۔ چھوڑو سے خدمت کرانے آنا۔ اچھا نا۔ او اچھا نا۔ کیا پیسو ہے؟ چاہ یا ٹھنڈا؟ میں پیساں لسی۔ لسی۔ لسی ہتھ ہی لبھا۔ پاپا لسی آیا؟ ہن کیا کرنا، لسی کوئی ماسری ہے۔ ہن یا دودھ گھننے آں تے ملائی چاڑھنے آں۔ یا پھر دے جلنے گھر جی ملائی چاڑھنے آں۔ گھر سر منجیاں رکھیاں ہوئیاں جی۔ کس؟ اساں گھر منجیاں رکھیاں ہوئیاں جی۔ اپنے گھر رکھیاں ہوئیاں؟ ہاں جی۔ تے پھر لسی نی کیا ضرورت ہے باہروں پینے نی؟ میکی ایسا جی عثمان صاحب تے چاچے ککڑی، جے راشد صاحب سے پلاسن لسی اتھا جاؤ جی۔ لسی ہن ذرا اپنا دودھ گھننا پیسی، لسی تائیں چلسی ہے۔ اے ہن چاچے ککڑی کی جرمانا سی نے جنہاں میکی اتھا بھیجیا۔ ذرا چاچا ککڑی آپو اتھوں جتی نا تاں گلاں کرنا۔ آخرکار اساں پہنچی آئے ہاں زمان چوک۔ زمان چوک پہنچے تے بیک سائیڈ اساں دکان جیہڑی نظر آئی نا جی، او فروٹاں نی نظر آئی۔ اج مال تھوڑا ول پیا، پتہ لگا کہ تازہ مال آیا، پرانا نہیں ہے۔ السلام علیکم۔ السلام۔ سر ٹھیک ہے؟ الحمدللہ۔ چھپڑے جلنے ہوئے، چھپڑے نے پچھے کیا وجہ؟ بس دھپ سامنے نہ تھا۔ دھپ سامنے آیا۔ چھما مانے تو نہیں لایا انہیں؟ لگنا ہی ہے کچھ یار۔ تے باقی پاپے ہور بعد ہی ملنے آں، پہلے تے اساں پھری تری چھاں گئے۔ اے اساں تکو چاچا ہور اج کڈی رہے پکوڑے تازہ تازے، تازے تازے۔ اپر نال مسالہ بھی پئی رہیا۔ چاچا کیا حال ہے؟ جی سر۔ اج پکوڑے کھائی رہے ہو چاچے نے، نال چپس۔ ٹیسٹ بھی کیتے نے یا خالی سہ کھان گئے ہوئے؟ کیا نام ہے ہمارے چاچے نا؟ اشرف۔ کیا جا سوں؟ اے کنیٹی توں۔ کنیٹی سوں آئے ہو، اتھے پکوڑے کھانے سے؟ نہ، ہور بھی کم سے لیا، میں بچے بھی نال۔ چپس ہی ہے۔ تے نال میں نا چاچے ہوراں نی چاہ بھی ہوسی ہے۔ چاہ بھی ہے، خالی چپس ہی ہے۔ یہ خالی تے وہ ٹیسٹی ہور ہے۔ اچھا، ہور ہے۔ یہ گھر کھڑسو ہے؟ جی۔ اچھا، گھر آلے ہو سارے۔ اج چاچا کھائی رہے چپس، گھر آلے بھی نال ٹیسٹ کرسن، نال آپو بھی کرسن، ماحول چاچا دودھ پتی بنائی رہیا۔ پاپا ساں تو کونا۔ چاچے ہوراں چاہ پی تے بیٹھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اللہ نا کرم، تس سناؤ۔ کیاں پریشان ہو؟ کوئی نہیں، پریشانی بھی زندگی نا حصہ ہے۔ کیا پریشانی ہے؟ اساں ہی باؤ نا۔ کوئی پریشانی نہیں، بس ویسے۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ کیسے دیہاڑے گزری رہے؟ زبردست، ٹھیک ہے۔ شادی ہوئی گئی ہے؟ شادی کونی ہوئی۔ یہ اصل پریشانی ہے، شادی نہیں ہونی پئی۔ شادی ہوئی جائے تو رولا ہی ختم ہو جائے۔ ذرا ہن پاپا ہور آئی گئے یوٹیوبر، تے انہاں نا سسٹم جیہڑا ہے نا جی، او سیدھا ہوئی جاسی ہے، شادی شادی وغیرہ ہوئی جاسی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ کیا نام ہے ہمارے پاپے نا؟ عادل۔ عادل، کے جا سوں؟ اے پلوٹاں سوں۔ پلوٹاں سوں۔ کیا کرنے ہو کم؟ میں رنگاں نا کم کرنا۔ رنگاں نا؟ کوٹھیاں نی رنگاں نا یا دکاناں نی رنگاں نا؟ نہ، نہ، ہر قسم نا رنگ۔ گڈیاں کی لانا آتا ہوئی؟ نہ، نہ، گڈیاں ہی نہیں۔ گڈیاں نہیں؟ صرف مکانے کی؟ ٹھیکہ مانو یا دیہاڑی پر؟ ٹھیکہ بھی، دیہاڑ بھی، مکس۔ مکس سسٹم ہے۔ تو باقی ٹوپی بڑی سوہنی لائی نے۔ ٹوپی بس جی۔ یہ کس گفٹ کیتی سی؟ گفٹ نہیں کیتی، ڈڈیال تو کھندی 350 نی۔ یہ ٹوپی گھننا ضروری کیاں سی ہے؟ جی؟ یہ تساں کیاں ٹوپی گھندی ہے؟ ٹک ٹاک نا فوٹو پیا سی، تاں گھندی نا یا ویسے ہی؟ نہ، نہ، ویسے ہی۔ ہاں۔ اے ساڑے ٹھیکیدار منیر صاحب ڈڈیال نے، بڑے مشہور مشہور بندے۔ شخصیت ہے۔ ہاں، السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اتھا نہیں ہے۔ کیا ناں ہے؟ کیا اجازت ہے؟ ٹھیک۔ تساں وی رنگاں نا کم کرنے ہو؟ ٹھیکے کنے ہو؟ ٹھیکیدار ہو؟ کتنا ٹائم سے کم کری رہے ہو؟ تقریباً 8، 10 سال ہو گئے کم کرنے۔ 8، 10 سال ہو گئے۔ تو اس سے پہلے کیا کرنے سے؟ پہلے بھی کم کرنے سے۔ تے کسا شوق پیدا ہویا رنگاں نا؟ شوق اساں آنا مجبوری ہونی۔ مجبوری ہونی، ظاہر بندہ پر کوئی سو کم کیتا ہونا تو پھر ظاہر اس فیلڈ ہی اچھنا ہے نا۔ اساں کم سکھیا نہیں، ہیلپری کیتی بندے نے۔ ٹھیک ہے۔ ہاں، سارا کوئی کم سکھیا اساں۔ تو دیہاڑیاں بھی کم کرنے ہو یا ٹھیکہ شیکہ کرنے؟ نہ، میں ٹھیکہ۔ ٹھیکہ؟ ہاں، دیہاڑی بھی کرنے ہیں، پر زیادہ کم میں اپنے کرنے۔ تو زیادہ کس تساں کی ٹھیکے آئی رہے؟ تے کوٹھیاں نے یا؟ کوٹھیاں۔ کوٹھیاں نے۔ ماشاءاللہ، پاپا سائیں لبھے کہ اگر کوئی بندہ رنگ شنگ کرانا ہویا تو انہاں اساں رابطہ کری سکنے ہو۔ کیا جا بھائی نے؟ بلتھی۔ بلتھی۔ کم اے دو ایریے لگے ہوئے، خادم آباد لگے ہوئے، انکرا لگے ہوئے، بلتھی لگے ہوئے، چانے کم لگا ہوا، بٹلی کم لگا ہوا۔ زیادہ جو سو کم سونا، او زیادہ نویاں کوٹھیاں نے سونا۔ ہاں، کوڑیاں۔ زیادہ کم کوڑے۔ کوڑے۔ او ذرا مشکل ہے یا پرانے جی کم کرنا مشکل ہے؟ پرانیاں جی کوٹھیاں انہاں کی نواں ٹھیک ہے نا۔ نواں ٹھیک ہے۔ ہاں۔ ساڑے نال چاچا بھی موجود ہے جی، ڈھولکی والے۔ السلام علیکم۔ ڈھول والے۔ ڈھول والے۔ ڈھول والے جناب محمد صابر بولی گیا جناب۔ کیا جا تو؟ سرکار زمان چوک کی ہے۔ تے مقامی ہونے ہو؟ مقامی اتھاں نے رہنے دے، دلی دے۔ تے کدھر گئے سو ہے؟ جلے ہن کمے پر جناب سکھی۔ چوہدری ارشد نے گھر۔ چوہدری ارشد خیر سی سر؟ اور خیر جناب، دانا تماشا سی، انہاں نے دان نمبراں چ آئے، پہلے نمبر۔ تے اج انہاں بلایا، اساں کی انوائٹ کیتا کہ ساتھی چنگے کری دا شو۔ ایسے پر دانا تماشا ہم کرنا یا؟ نہیں، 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 انہاں نے گھر خالی اج پروگرام کرنا۔ گھر خالی پروگرام کرنا۔ جی، جی۔ شادیاں بھی کرنے ہیں کوئی؟ شادیاں بھی کر رہے ہیں جناب۔ اے اگے ساڑے نکے نی شادی آئی رہی ہے۔ انشاءاللہ اللہ۔ تے اساں کی اس شادی میں انوائٹ کرساں اساں کی۔ انشاءاللہ۔ جاسو ہے؟ جاساں جناب، کیوں نہیں جاساں؟ اے جنا جڑا ہے نا برٹش ہے، برٹش ہوتا اور ریٹ، جی، جی۔ سنا یا؟ ہاں، سر، انہاں نا ریٹ اور ہونا سی۔ برٹش ہوتا ریٹ اور ہوتا۔ جڑے اتھاں نے رہنے تے انہاں سا بھی اور ہے۔ انہاں ہوتا اور ہے۔ جی۔ ذرا سا جے پیمنٹ کندی جاسی ہے، او پاؤنڈاں وچ کندی جاسی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اے بھائی ساڑے گرائیں علاقے نے۔ اے ساڑے گرائیں ہے۔ ذرا مفتا میں ڈھولکی تھوڑی بجنی چاہیے۔ ہاں، ہاں، بجی، بجی۔ اے شادی ہے۔ واہ چاچا۔ اوپننگ ہوئی گئی ہے۔ بہت شکریہ چاچا، جو تساں اپنا قیمتی ٹائم دتا ہے۔ ٹھیک ہے سر۔ وہ کتھے جاسو ہے؟ ہن جاساں جناب سکھی۔ پیدل؟ نہ، گڈی پر۔ گڈی پر؟ ہاں، گڈی کاری دبا۔ ذرا جی، پتہ کوئی نہ، پورا ایک سسٹم رکھیا ہوا ہے۔ پیدل نہیں جانا ہے۔ جا سسٹم پورا رکھیا ہوا ہے۔ پورا گروپ ہے نا؟ ہاں، ماشاءاللہ۔ اور تساں سناؤ؟ اللہ کا شکر، تساں سناؤ۔ ٹھیک ہے۔ کیسی گزری رہی ہے صاحب؟ ماشاءاللہ، زبردست بھیا۔ انجوائے کری رہے ہیں؟ انجوائے کری رہے ہیں۔ ماشاءاللہ۔ بازار گئے سی شہر وچ، ہن مڑے آں، ہن گھر بھی گئے سی، افسر تکیا سرکار دعا سلام کر پے آں۔ بہت شکریہ جی، تساں اپنا قیمتی ٹائم دتا ہے۔ ہمارے موٹر سائیکل ہوئی گیا تھوڑا مسئلہ۔ مسئلہ کیا ہویا؟ اساں تکنے اس نال لگایا تے اے تے ہن اشارہ جیڑا ہے نا جی، اے ترٹی گیا۔ ادھر تساں تکنے اس اے بھی چیز جیڑی ہے نا، او ترٹی گیا۔ ہمارے موٹر سائیکل نا ہوئی گیا کم۔ ہن اتھا انہاں کی مکینکاں کی دساں ہے موٹر سائیکل ٹھیک کرانے واسطے۔ اے استاد آیا۔ استاد جی، موٹر سائیکل نا کم کرنا آ۔ پیش اچ کی نہیں آیا ہے؟ میں آنا گڈ ہوئی گیا۔ تو آخر کار اساں پہنچی آئے جی ڈڈیال شہر چ۔ او بیک سائیڈ پر نظر اچھنا ہوسی ہے ڈی مارٹ، جتھے اس نے برٹش شاپنگ کرنے واسطے۔ تو باقی اے تساں تکنے سویا پلازہ سے نظر آئی چکا ہوسی ہے۔ اتھے ساری بے نی دکان، باقی او تساں تکنے سویا سارے پاپے لگے اچھنے، غبارے چاہے نا، غبارے جے چاہے نا، بڑے قیمتی چاہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ انہاں نی لائٹاں کون بلیاں؟ کیا وجہ؟ اچھا، لو ہے تاں نہیں بلیاں۔ کیا ناں آ؟ کیا ناں نے؟ جنید احمد۔ جنید احمد۔ کتنے ہونے کلے ہونے؟ 250۔ 250۔ تو دیہاڑی کتنے بیچی ہونے ہوئے؟ 4، 5، 6، 10۔ دیہاڑ پئی جانی ہے۔ اسی بڑے کنے، نکے کنے؟ انہاں غبارے بڑے کنے، نکے کنے؟ نکے کنے؟ سن بڑے کنے، نکے؟ بڑے۔ بڑے؟ اے پاپا صحیح بنا یار۔ ذرا بڑے کنے تے نکے دینے۔ نکے ہوں پیسے کتھوں آئے اتنے؟ یہ گل ہے، سن کیا؟ امید۔ امید کے جاسوں؟ امید کپڑا ہے۔ کے جاسوں؟ کہڑے جاسوں؟ کے علاقے سے؟ کون سی جگہ؟ افغانستان۔ افغانستان سے؟ افغانستان سے ادھر آئے ہوئے غبارے بیچنے کے لیے۔ ادھر غبارے نہیں بکتے؟ نہیں۔ کیوں؟ کام نہیں ہے ادھر۔ ادھر کام نہیں ہے۔ تے باقی اساں تکنے اس ویلے اے پاپا جائی رہے جی، غبارے انہاں چائے تقریباً 8 سو 10۔ تے روز نے آخنے تقریباً اساں چار پنج بیچی ہونے آں کہ انہاں روزگار ہے کہ چلنا رہنا۔ اے تے ظاہر ہے تساں راتی بیچنے ہوسو یا پوری دیہاڑی بیچنے ہوسو؟ پوری دیہاڑی۔ ہور کوئی کم کرنے ہو یا خالی یہ کرنے ہو؟ یہ کم کرنے، ہور کوئی نہیں کرنے۔ اگر نہ بکنے ہون نا تو پھر یہ روزگار اپنا جیہڑا ہے نا، وہ چینج کری کرنے۔ ٹھیک ہوئی گیا جی۔ پاپا ہور بزی ہے کوئی زیادہ۔ بیوٹی سیلون ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بابے۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک بابے، ٹھیک ٹھاک، اللہ نا شکر۔ کیا کری رہے؟ ویسے آئے سی بازاراں چ، میں ہے ذرا غباریاں نی کوئی کراں، رکشے نا کم تے کونی، تے ہن بیچاں جیہڑے نا۔ ماڑے خیال ہے تساں اتھا میک اپ کرانے آئے ہو۔ میں بندی ایک پارلر بائی نے ڈڈیال ہے۔ پارلر سب ہے۔ یار پارلر نا کم بہوں ہی چلنا نا۔ اساں نا شروع کری نا۔ میں آپو یہ جگہ تکنے تے آیا ہاں نا۔ سب سے پہلے تو لوگ یہ آخسن سائیں آپو ضرورت ہے کہ پارلر۔ اسا مریانا سارے رنگ بھی چٹے ہوسن، نال لوکاں نے بھی ہوئی جاسن۔ ساں تاں چٹا ہی ہے، ماڑا بھی تھوڑا ہے۔ تساں نا سپیشل رنگ تساں مرے تے جنگیر مرے منگانا پیسی۔ کراساں، او کراساں تساں نا۔ بیگ ہی ملنے چاہیے، کدھر آئے ہو؟ بے آئے ساں، بے گئے جی، بیاہ۔ اچھا، بیاہ پر گئے بھی ہے۔ مڑے نے بیاہ پر، کڑی نے بیاہ پر؟ بیاہ مڑے نے سا، تے بے بھی شکا جنانیاں ہی بیٹھی ہے۔ آئے بھی ہے۔ تو باقی اج اساں ویڈیو تکی، یقیناً اساں انجوائے کیتی ہوسی ہے، گپ شپ تو اپنی جگہ ہوئی گیا، تو باقی نال ہی اساں کی نئے اجازت، دعائیں سو خدمت، اس طرح اساں نئی نئی ویڈیو حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔